Μα τα αδέα. Κατσμιέρεκα. Τι θα αλληχέστα φουρμίς κράουα. Δε κάλκα. Σαν ζάρ πιέσου πάσχρι. Κατσμιέρεκα τι θα αλληχέστα φουρμίς κράουα. Δε κάλκα. Σαν ζάρ πιέσου πάσχρι. Τσερκα τσερκα καί. Σφρέι μερδένα. لعنت جميرة ناوتي مقر وردو خشكري لفراسوي شهيداني حسي صالي براكوشي لفراسوي شهيداني حسي صالي براكوشي زنقلية شي ترو تجي راسكنا ولا بردبيان لبراسوی شهیدانی هستی سالی براسوشی زنگلی چی ترو تجی راف کنو لبردمیان خوارد نوی اغبارون تگبی توزی خوین بی هستی زمیان بدو کلی آهی دای کان کان جان بدن بدو کلی آهی دای کان کان جان بدن چاوی سوریان پرسقل کن لی نگریم کرد کجا کان بگن سدید آهاتو نمگ آویش آوا گل کن کبرا کجا دبینم باور کن رشان ونده تا بیانی حدان آدم دایم ام دیو او دیو دکم کبرا کجا دبینم باور کن رشان ونده تا بیانی حدان آدم دایم ام دیو او دیو دکم قناغیش دور کومه بون علاجی ما کری چی تو پیو دکم دو ترم کوتون ترمی دو برا دو خونی وکی یک دو رنجی دیا دو ترم کوتون ترمی دو برا دو خونی وکیک دو رنجی تیا دو ترم کوتون ترمی دو برا مودای نیوانیان حالاوی زرجی دایکو بابا دو ترم کوتون ترمی دو برا مودای نیوانیان حالاوی زرجی دایکو بابا گورکانیشیان وابس کیانده مودای نیوانیان نیزی دجمنو پیالی شرابا دیناگم گرد بنجی هزار گلی تیدا بی بدت کردی کوا بیو روی لکردی کرا بی چندلی دیدی پیچه با گرد درا بی دیناگم گرد بنجی هزار گلی تیدا بی بدت کردی کوا بیو روی لکردی کرا بی چندلی دی بی پیچه با گریز درا دست برزه چاوت چیر بی دست برزه چاوت چیر بی ریگه راست چیوی قاتی بره بیر بی دست برزه چاوت چیر بی ریگه راست چیوی قاتی بره بیر بی هی کرم لگوشتد بدا شیطن زبخ میند بیر بی تو دسانی اوی پشتت سبو چه بو پیش مرگبو پشتو تناو تیشوی ریبو بینرانی عزیز و خوشویست ام کاته و همو کاته کتن شاد و بختور بید پی خوشحالین که با جاریک تر با دیداری ایوی عزیز و خوشویست شاد دبین هیوا دارین کاته کی بختور لگل برگ کانی برنامه که امرومان دا بسر برن که کمالک لبابت و گورانی همارنگونی ما با آمده کردون کاته کی خوش بینرانی برز روژی پینشما رکوتی 23 دا کمالکه من ببجداری کردن لکوبونو یک بو خو آمده کردنی خو پیشندن یک لدیجی رگز پرستی بم بونوی و توانی من چاپی کوتن یک ساز بکن لگل سروچی کوبونو که ام خو پیشندانا ساز دکره لیواره نو یازده کجمیر پینزونیوی ایواره للوند شوینی کوبونو که ستور تولیتا کنی برا پراتلی تو من بارفونی هر سامله سری دا Ja, det var så att för 2 år sedan så startades den här kristallnatten i Lund.
Lund var en av Sveriges första städer att starta detta, och det var till en motmanifestation mot 30 novemberrörelsen som har varit väldigt stark i Lund. Vi vill visa på att det finns demokratiska krafter som verkar mot rasism och främlingsfientlighet och våld, och då tar vi vår egen dag som är den 9 november. Ja, hur många organisation ska vara med i det här demonstrationen? I år har vi bjudit in ett 50-60-tal, eller till och med fler än det, så att det är många som är inbjudna och många som är intresserade. Men det är klart att det är svårt att hålla kontakter, men jag tror att det kommer bli många fler, betydligt fler än de föregående åren. Och det är dessutom en väldigt bred spridning på de organisationerna som är med. Det är både partipolitiska organisationer och även intresseföreningar och invandrarorganisationer. Ja. Kan ni bara säga lite om vad innehåller det här demonstrationen? Vad ska ni göra där alltså? Demonstrationen kommer att börja i Lund den 9 november på Stortorget. Lite senare på eftermiddagen, exakt tid är inte bestämd än. Och kommer inledas av några talare. Och sedan kommer det vara en fackelmanifestation, en tyst manifestation. Som kommer gå genom staden, och det kommer att sluta på mejeriet, kulturmejeriet i Lund. Där det kommer att hållas en konsert av ett Malmöband som heter Östblocket. Och konserten är då gratis för de som har deltagit i manifestationen, och gratis konsert. Och även sponsrad av kommunen Lund. Och där kommer även hållas några avslutningstal. Vad vill ni säga till andra människor eller till hela världen med den här demonstrationen? Den här demonstrationen visar vi på att det finns en mycket bred folklig förankring i Sverige, men inte bara i Sverige, utan människor med olika kulturella bakgrunder som visar sin avsky mot de här tendenserna som växer sig starka, rasistiska tendenser, främlingsfientlighet. Inte bara i Sverige utan faktiskt hela världen. Och vi visar att vi under enad front så att säga kan gå ut och visa vad vi står för, och att vi är en demokratisk kraft, och att det är allt från vänster till höger organisationer och även invandrarföreningar och ja, vilka organisationer som helst egentligen. Rasisterna använder svenska flaggor som symbol. Vad vill ni säga om det? Ska ni använda svenska flaggor eller? I demonstrationen? Vi har diskuterat det, och vi håller med om att den svenska flaggan är en symbol som måste tas tillbaka. Numera handlar det om att ta tillbaka den från rasisterna. Vi måste visa att det har ett annat symbol, va? Här kör en ny inspiration över mig. Yeah.
برز نامه کی ترمن پیگشتوال لعن همان برز و کلا القی پیشوی برنامه کدای نامه کی مخونه و درباره میجوی کرد و کردستان. بلام دعای لبردنی ل دکین لبرد و رودریجی نامه کیو کمختی برنامه ک نتوانی نامه کی بخوانی نوا. بلام دمانی پیراب گینین کوا پیوندی من با شونه و کر کوا خوی ل نامه کی دباستی کردو کوا اما دتوانی شریتی کاسیتی ویدیوی کشتی نوح مالی دست کرد. بلام بداخو کوا خوان دکانه ک گواست بیاو نمان توانی دست نام کرد. دوباره بنوی کارمندانی تلفزیونی کوردی و زور سپاسیم برازه دکین و هول دادین لبرنامه کنی ده تو ده پیشنیه رو با چونکانی بخینه برچاو زور سپاس شویستان امکاته و گشکاتکتان شد ایستش کورته حوالکانتان پیش کشکم دست دریجی سپای ترچیا لبیسپین جینوه با سرخاچی کردستان بردوامه همو جاره چیش ترچیا به بیانوی شغی بگجاچونی پککا دست دریجیکی پرده پوش دکا و امجارش دیسان به گله لشکری ترک خوینی دیانو سدن خلچی بیتوانی کردستان درجره لهلو مرجی در دریجکی تورچیا دا شغی دولانکی کرد تازه کرایو امش سیاستی چی دوجمن کارانه که دا جیر کرکانی کردستان دا خوازن اگری شغی کرد کجی خوش بکنو توانای مقاومتی گلکمان به شغی نوخو لاواز بکن در دریجکارانی تورک بمش و نوستانو چند روز بردوام دستیان کرد بناردنی فروکا جنجکانیان بو بردومان کردنی دیهاتو نوچکانی کردستان امجاره ببیانوی هر رشو تولسن نوا لیچیتی نیشتیمانی کردستان ام دزدریجی سپای ترچه لزور لانوا لنوخو درودا ایدانه کراو داوای کتایی هنانی یک جاره چی کراو دیاره شر و پیک دادانی لعنه کردیکن هلو مرجه چی لبرده نتکایه و با تیه پر کردنی دست دریجی سپایی ترچیا وقت چو نویش به دوری خوی آگری شری کرد کجی زیادر تیج دکت باید جمعوری گلی کردو دوستا راستکن من زیادر و زیادر دوای هنانه دی آشتی دکنو لو باوردن ریگای ریکوتنو آجبونوی گشتیو ریگای چار سر کردنی چشکانه نیونرانی کومالک لحیز بو هیزا رزگاری خوازکن لبیاننامه چی سیاسی دا بتوندی دست دریجی ترچه با سر کردستان عراق تاوان بردکن داواج لکومالی نتوی گرتوکنو دنیا دکن کلم در چونه ترچیا لبلگنامه نیو دولتان بیدنگ نبنو کاریک بکن او دست دریجه کتایی بید طارق عزیزی جیگری سروگ وزیرانی رژیمی بغدا لاخوت نیگ دا رای گین که چیتی نشتیمانی کردستان موشه چی قدغه کراوی دور روی دست کوتو و وای لکومالی دولتان کرد که ام موشکانه لیکیتی بسندره اگر وانکن رژیمی بغدا خوی به هیزی سپایی او کاره دکا بیگو من ام آخوتنا نابجهی تاریخ عزیز دو زینوی برو بیانوه با دست دریجی کردنو پلامردانی گلی کرد منو سرچاوی همو مترسیک رژیمی بغدایا نک هیزی کردی روژی یکی اکتوبر ده حزب و هیزی کردستانی و عراقی لبیان نامه یک ده بناو نیشانی با همو کوشکن یک خرین با را گرتنی دست دریجی ترچه با سر عراق گوتره او ایمه داوه للاین کردیکانی بشرحاتو دکین که بر رگای و تویج و اشتیانه چاری جیرو گرفتی نو خوان بکنو رگای دست وردانی بیانی ندن چند روش یک لمو بر لالمانیا خلاتشی برز بناوی آشتی
با ادیبی ناساوی کرد یشار کمال پیشکش کرا بو او دوره گرنگی لبواری ادبو آشتی خوازی دا جراویتی یشار کمال لکاتی ورگرتنی خلاتکی دا گوتی دبی ترچه او تیبگا که کردیش گلی که وک همو گلانی دنیاو ما فی جیانو ما فی نتوی خوی هیا شایانی باسا چند من جگ لمو بر یشار کمال لدست دزگا دا پلو سرکانی رژیمی ترچه حالاتو گیشتا سوید دو هوال بو یکم جاره لستوکولم مکتبه چی کردی لروجی دیمانجی رابردو دا للاین وزیری روشنبیری ماریا اولفسکوچ کرایه و لو تارکی دا گوتی کتیب دنیا دا گوره ام مکتبه ندیم راک ریفرن هولی چی زوری بودا و لو خانو دا کراواته و کپیشان نوسینگی شریکی مینو کرستی تقینه و بوا مکتبه کردی لستوکولم با اکتیبی کردی و دزنوس و بلگنامکانی کردی و بششی تایبتی داتای هیا خوشویستان بمشیوه حتما کتایی پیشکش کردنی حوالکان تا جارج که بخواتان اسپیرم خواتان لگل بیندرانی برایز گلاوی جینوی گوواری که ادبی و روناکبیری منگانه یا کللان بنکی ادبی و روناکبیری گلاوی جوا لمنگی آیاروا درده چه سرنوسرکی چیروگنوسی نسرا و مامستا حسین عرفه دو جماره یکم و دومی بدیاری گیشت برنامه تیوی لوند و مالما که هر جماره یکن لادوصد لپره گوره دایو کمالک لیکولینو شعر و چیروک و دیدار و بلگنامه و بابتی دیکی روناکبیری گرتو تا خو اما به گرمی سپاسی دسته نوسرانی ام گوواره دکین با او دیاریا بنرخو هیوی سرکوتنیا مدخوازی ادرس سلیمانی شقامی سالم برانبر بالخانه عطار بنکی ادبی و روناکبیری گلاویش پیوندی کردن لهندران و بنفاکس ادبه سلیمانی نوسینگی آسیا گلاوی جینوی جماری فاکسکان 00-871-761-314-196 جماری فاکسکان دوباره تان با کمام 00-873-683-025-930 00-871-761-314-196 و هر وعده توان بجماره تلفونی 040-96-8342 دتوانن همو جماره کانتان دست بکوه 040-96-8342 I'm gonna go to the bar.
وتی من لهجارم شو ساوم نه دور دارم
ماتی خوندم ماتی خون بو کشتم تولم بو خونه رشتم لطن سربستیم هبه جینی خوش شدیم هبه اتن فریزم بگیان همین و نرمونیان فیل بفروش کن که کاز سکی تیر و رید ریبه مد جنو منالی کابرا لگل فیل اجیان تیترا فیل امکدار و دلخول بو بخوشوی سی بود رولا دستوش گوشیار با بچاو تیر و بکار گرانو خالتش کرد گرانو کو ماتنی درست دو و چه معنای اوضاع بیستانیه اما زیادتر کروسان که با افغانستان حتی پیش بینی اما متداخلاتانی اخیر یه مال صاری نوسی و نودی و چهار و کدوم معنای کروسان و بشونه کس دی مسئولیه کره کارو باوری کره کاری که نه آقای جنرال من مسئولیم سال عزیز لولا جمهوری اسلامی در شونه کی اوپن و کراوات او اما حق من هست ترکیه جنرالات ترکیه دولت عراق مروج حاضریت او و چرا میشه خالصش ندیاری؟ اما دیگه من استان او دو سال ما بریش هم موضوعی از سربخوی کرسان من ترک و شعری سربخوی کرسان. رجع چاره ما وقتا استفاده که شعبی حر یعنی رفراندومی که گشتی رفرسی نخالش کرسان کرد کتیا لخالش کرسان پرسه بکنی. اتانه رجع اراخت منو یاد جابنم. اما با پی هرمرجی است. و با پی برگرامبونی است. و با پی نبونی حکمی که انسانی غیر قومی غیر دینی العراق کمواطن لسر اساسی مواطن انا اساسی عرب کورد بپیو پیاسی کا و پیناسی کا گرانو و بابونی نظامی کی وحشی و درنده و کوباز بنظر یم معنی ولا چارچو عراق معنی حکم مرگو آینده چی خویلی نو چار رشب بو خلچ کورسان چاورانیش که یم همانی بینین چاورانی چی همو او تبعاتانی وتمان امی استه که هبو لبرو یم لو رفراندوم او به هر مرجی استا هم بود چرا سکدنی بنرتی مسئله ملی و ظلم قومی لسر خاطر کوسان و هم بود ولندانو در چون لسر اوزای است اما رجیه من در با خاطر کوسان لور رفراندوم گشکه الان که آبی دنگ بند بود جامونه کوسان بنا زدیم اول رجی اصول درست بود چرا سر وزیر کوسانو درست کنی دولتی که سر بخواه غیر قومی غیر دینی اما بود تاکید لغیر قومی غیر دینی کن چون هم اوزای کوسان به هی حکمی دولتی که قومی فاشیست و با و همه که تراتینی جریان اسلامی کانو منش به شکل مساعد خلق کردند. یه ما دیار لواح خبر دکن که شورا کن بتوان حکم کن لکردند. بله ما هیچ پندی که بر روزی رفراندوم کنیم. یه من دو رفراندوم هستن. ها به نظریم دو رفراندوم بکه. UN لیف هیئت دولتی کن لیف بن بچاو دریوش رفی او. هی زکانی بعض داره بن میلیشیا چگار کانی فیس بوک رو میکنی کرد چکرین تداخلی دولت کان اگر منع کری کردن منطقه چی آمین بیش شجمن مدتی که شجمنی پیش رفراندوم و احزابی سیاسی افراد هر کسی نظریه برای بخالتی با بنام کانی خوب بخالتی پیش رفراندوم اگر رفراندوم شد تنها آبست پرسیاری که تری کارش نکامل اول از وجود جدال برای آزادی جنان یکسانی دژی شروع دژاتی مادی مخدرات و بودی فعلا مفکانی خلق قصه میشن بان درکن آیا بعد تطبیق با عملی شد؟ قیم لکرسان چهار پنج سال پنج شش سال هلا حکمی بری کرسانی حتی زمانی حکومتی هریم دوای زمانی حکومت توشکانی است زمانی حکمی دسالات حزب کان لحوم آن ایمان لپیشوی نارضایتی خلق او بینید
چلا پناهی موادی غذایی، چلا پناهی خوراک، چلا دفاع لازم دست یاسه کن، چلا دفاع ل حیات و پرستنی و پوستونی ایرانی و پوستونی ترکیه. مناظره کنیم و خواجه کنیم همیشه پیش روز اعتراضات رو بیم. دیان کسی مناظره بود یک کشوری و بکر علی و آرام و من اصلا در روز پیش روی نارضایتی نه جانی خواهند دست دارم. زوری هم دستیار چالکان ها بودم و استشحن چلا استی عراق چلا استی کردستان هم. یه من لکردستان ها رازی نبود من الان بازور چکریم و کوبیستان لما خیلی الان پاکا کوکا دجر عمری پانز شالو شالو سالو بازور بلند ببرکانی شروع چچانه کردن دجر ما استاینو دوی حمله ایجی فشاری زور پاکا ناچار و دیار رگه ایچ عقلان شگرد برده اخیره خوی کلم پاوزاتی چی اخیره لگل ما برای ده امنا وانه برده حزبی امن لموضوع اجنانا حزبی امن لده روزو که مبارک خواهد که اینو بزمانیش سبه نشوره کنو اما برامبر بکوی لکردن اجنان قتل آمیان چو سانویان حساب کنیان به انسانی درجه دو تسلیم کردن چهار مش اجنان برو تی اسلامی کن بکون پرسو پیاب سالاری و دشی قانون کانی احوالی مدنی خواهد من کرو و تیکوشان من کردو ناسک احمد کن دای مکتبی سیاسی امه یه چکل شخصیت نو درکانی رخرای بجنان و بزود نوی جنان لیوی چندین رخرای و بزود نوی کرکاری دروز بوا که با جهود و تیکوشانی تیکوشارکانی امه بون همیشه لغزی پیشوی دفاع لأپوزیسیونکانی ایرانی و حقی اپوزیسیونکانی ایرانی و ترکی و حقی خواتی سیاسی هم نانم لکرسان دفاع من کردو زدی شبکاتی تیروریستی و تدخلی جمهوری اسلامی و جیشی ترکی همیشه لپیشو پیش ریزی اعتراضکانی خلقه و بین لخارج اما همیشه حملاتی کمپینی زور فراوان من بپا کردو برامبر با تدخلاتی منطقه برامبر به هر سرشنی وعز برامبر به حمله زندانیانی سیاسی کرجنی بعز لما خیرانا و لکونو کردویتی مناظرینی اما لسر حمله استفتای حلب جارنوی صدام حسین لسجنان جیراون که افی دولی چوت لاین بینیونی اما لهمو میدانانا هین من بو در کوتن من بو سبارت با که اشنا کمان پرساری کتی اویالا پیمتن بو پوستون عراقی چیا لپیون و یعنی ارککانی نظری اما لسه ارککانی و پوستون عراقی چیا برام بر بلیجی پرسان اما او رگل چاری تحمان کرو با تاکرگاچاره ایچی کم در دیسد انسانی لساقه خلچ کلستان ازانین و چل احزابی اپوزیسیونی عراقی و چل احزابی کلستان همیشه دوامان کلو که بین ام رگاچاره تید کن لطوانی بردوانبونی اوزاعی استی کلستان و چارمی فنادیاری خلکا بشداری نکن دنگ نیم بما تید حصار اقتصادی نکن و تیدی ام رگاچاره ایم کن یعنی با کلتی تیدی بر پاکردنی رفراندومی چی آزاد و گشتی بکن بخول چی برستان که تیه ابتوانی خوی برید چرمسی خوی برید اما چرمس و مصیری سیاسی و دو روشی چون میلیون انسان نبسرید تو با معاملات تجاری یکیتی و پارتی رکوتنیان لگل ام دولت بونیان با پیشداشکری او دولت و ایتر لو زیادر کلوستان نبیر میدانی کشت و برو جبه بندی و قتل عامی جی هوا سپاکانی ناو چکا نبیت افغانستان نبیت لبنانی که جرد اما دواما لما عرضی عراقی میشو و لبلپیان بوزی کلوستان کبیر ام رفراندوم کن اوان خبان دو رفراندوم ها چی بخلچ کلوستان آلین ارزان بلان اما تنانت حزبی امال بیاننامی مکتبی سیاسی رای گیان و کلسر آستی عراقیش خواده که که خلچی که کلکاران و زحمتشانی عراقیش تفاهمی وضعی کلسان کن لپشتیوانی ام رگاچاری بنکه حزبی امال بیاننامی اما بردام امش من به همو احزاب و توتو همیشه جوتو مانا لسر کاملا مسائلی هی لما نبت حیبتی ام رگای چار سری خلچی کلسانی در چون لعوزایی است و رفراندوما اکری اما حتی لگم احزاب سیاسی و تیارات عراقی و کردستانی شا معاهدی تایبه این وقتی بود فعلا من بود و ایک تأمینی ام حلو مرجب کن و ام وضع آزاد کن که تیار رفراندومی چی بشتیو کن کمال آشنا کمال پرساری که لیمت والا عدهشفان که هیچ مسترکانی کردستان هم دادی بکانی کردستان گلهی که رو باید بدست کن که آشناش گشت رو کل اعلام کاتی اما اعلامی هین من کردوا کشف شبکه که تروریستی جمهوری اسلامی من کردوا بسی نای اومن نکردوا اما مناسبه بوله ما بیلم که اما هل زمانی که پیش روی دروز بونی حزب که حزبی من سال نو سیاد دروز بو
لزمانی که رخ را چپکان هود دوای درست بود گیر کیان گرفت و حزبیان درست کرد هر لو زمان آنها یه مدت چند دین جار شبکاتی تروریستی جمهوری اسلامی که یا با در که با قتل کشتنی با قتل کشتنی اندامانی و پوستوی ایرانی رابرانی حزبیان یا خلچی پیش کردن خواهد و مشتری آزاد درست با چند جار کشف من کردن و هینش من برای گشتی گهن و اگداری برای گشتی من گهن لما خیره وکول برنامه یک شرع من گهن و لما مانی هشتا درچوا چند مانلو پیش آسایش یکیتی پیر را گهنی که شبکه یک تروریستی با تیروری هاوریان ربا رحمه و ناسق احمه دروز با و یک چگل مانه که قایدی یک چگل کادرکانی حرکه اسلامی کرسانی علاقشا رئیسی هم شبکه و چند کسی کن سه کسی دو کسی کشان لگل بو که یکان بر بوله تبریم تن آگم چون تبعاتی تبریم محکمه که بلا هم یکی کشان حکمی ورده که هر خودی حکم ورگتنی اوا اما هم کسا دلیل محکومیت جمهوری اسلامی محکومیت حرکات اسلامی کانی کرسانی علاقه دلیلی که رسمیه که زور تاخیر بو زور درنیش احزاب کانی کرسان توان امنی نبکن دوی فشاری که زوری خلکو مانه بلا هم دلیلی محکوم کرنی امجره هرانه بلام لیا نکر من شخصا قدر نیم که آسایج نه عباس شوانی داره با عوریان حزبیم یا و تبنی چون لو هی نه دا حزبیم خوی با شخصی چه تقصیلم جمع کرد و بلام آن زنین که آن غیر ناس که حمره برات ما بودن کسی پیش تو تنفاز و تقدیمی شد و ده نام حزبیم من بس اینکاری کردنی سو اینک درشی چی مختصات که گویا بیشتران لسر عباس شوانی کن به وسیله و نبوا لو برنامه ایم عباس ل کشف شبکه کی تروریستی که با کشتنی دو رابری حزب کمونیست کاری را خرج دیار اگر او واقع افتاد عباس شوان باسیه ایم حاضرین لی اعلام خومن و بی بلاک کن و بی کوام که آن لی اعترافات نتوان عباس شوانیش و ایم دکونی شورانم گیانه او کسانی که هست هست که حیاتی اند خطره او حزبیه مش حاضر دفاع اند که ایم به همون یه زکو حاضر دفاع لحیاتی ام کنیم برام اویم من دقیق اگری اونیم که او شبکه لاعترافاتی خوش اند به حزبیه ما ولا فایل کان لا ملف کان اند به حزبیه ما نهی که علاش من برام من متاسفم کم نخوش که تو ایش تو شو برام که از زود سپاس دهیم کم کاتی خود رو ترخام کردیم دو شو بو بینرانی تلفزیون کمان چیه؟ زور سپاس جلیش که سپاسی که اشنا کمانه کم که امهر مرجی رخصان من دعوام اویا که خلچی دروی ولاتیش اویل دستیانیا بو چهار سری وزی کرسان بی کن آن تو همین فشار بیانم بو یو این دارم فشار بیانم بو رای گشتی دنیا بو رخ راو کری کاری کن بو رخ راو چا بکن بو اوانی که او طرفانی که پیوندن با کرسان عراقو هیا که فشار بی هم تدخلی دولت کنه فرسکان نه چکه لسر خلک کورسان نجات به امثال نوسی بس خلکای ام سبره چکه نه سبری هولس رکنی که هولس رکنی که بس خلکای نه میانه و خلک کورسان توانن رفراندومی کی گشتي هلو مرج به تکایا و تامین به که خلک کورسان بتوان خوان در چاره نوسی خوان بن اورشان دمو کوي و دوهمیش دوام یکم که کومه کو پشتوانی حزب یم بکم یم به خلک کورسان نه راګیم حزب یم حتی توانایی و قدرت و نفوذی بشه سر لکورسان یه ما روزگاریت کاری که این با پشتیوانی خلچ کورسان کومه چون که این دا پشتیان بین که خواهن یه برنی بکنن بکن یوار دوان لیکم که پشتیوانی حزبیم و خواهاتی بکن دا میدار جورا جورا کن زور سپاس بایم زور سپاس Sen şarkıda destemiz aşırı
Vet ni var ligger Kurdistan någonstans? I Turkiet. Eller på gränsen Turkiet-Irak. Så vet jag förstått så handlar det om att det finns olika kurdiska grupper i olika delar mellan östern runt regionen kring Iran, Irak och Turkiet som kämpar för någon sorts självstyre. Och möjligtvis också kanske kan samarbeta för att om möjligt bilda en egen stat. Det är väl någon sorts, finns någon, så vitt jag vet också finns det något historiskt löfte som britterna gav i samband med första världskriget också om att kurderna skulle få bilda en egen stat. Ja, det är hela, om du tittar hela, var blir det de kommer från? Iran, Irak, en del av det gamla Sovjet, Turkiet. Det är väl ungefär vad de är. Jag ser dem här i Sverige också givetvis. Eller överallt, mycket problem med det i Tyskland och ja. Det är normala nyheterna man får och ja, en del av historien känner jag väl till som när det small någon gång början på 1900-talet och många försvann, något över en miljon eller något sådant. Inte särskilt mycket, jag vet var de kommer ifrån i stort sett. Jag kan se vad. Ja, det är området Turkiet, Irak, gränsområdena där. Det är ett land till, men jag kommer inte på. Ja, lite grann, ja. Att det är en utbryta. Ja, de är i norra Turkiet, ja. Och västra. Nej, inte mycket. Nej. Ingenting? Nej. Okej, okay, tack. Nej. Ingenting? Nej. Vad ligger du någonstans? Jag har varit så bra på geografi och sånt. Nej, jag har faktiskt inte heller en aning. Alltså precis var det ligger, för det är så många små länder där som jag inte har så stor aning om. Det ligger neråt Indien, eller hur? Oh! Nej, helt fel. Irak, Iran någonstans. Nej, filma inte det. Vet de kurder? Ja. Att de finns mellan Iran och Irak och Turkiet. Ja. Åh, gud. Det här är ganska pinsamt. Ja, jag vill... Alltså jag... Ryssland. Ja. Ja då. Ja. Jag vet ingenting. Ja, jag vet. Men inte så mycket. Så jag kan inte uttala mig.
Ja, jag kan inte exakt säga det nu. Ja, jag tror att det är vid Iran. Men vilka länder det gränsar mot det? Har ni en världskarta så kan jag peka ut den. Har ni en karta så kan jag peka var det ligger. Ja, det vet jag. Det ligger där i, ska vi säga, det gränsar till Turkiet. Det gränsar till, ska vi säga, Iran och Irak. Och jag vet att det är en folkgrupp som har det mycket svårt och de är klart utsatta för förtryck och förföljelse från grannländerna. Man har ju dratt den här linjen då som FN har dratt att Iran, eller Irak menar jag, Irak får inte gå över någon viss breddgrad, vilken breddgrad det är liksom, för att liksom de ska kunna. مهلكي عيش أربلاجوني برالادة أوي من شوم لو مادي هر آهداد فريادة لسرتوب مفندي عالمي وتمو وتي محوي بسي بي مشرشي بس يا لدنيا يا لمن لادة عالم تفابندو لدامان كشي دستي كسر ناقا تدامان دهاتي أوروبا وك أهل ديهاد لشاري درد عشقا جملة دامان برا مردم دوي عقلي نلني بلنجي ناز وعشوي نو نمامان سرو سامان ما برسي ما برسا سري تو خوش نسر ماوا نسامان بهانا مقر لو جامانا بهانا مقر لو جامانا جامي كرمك ساقيا بقر الرجامان بكلفت أو بألفت أم قرفتار وكو يكزاهد محوي لداما لگل خود شادی بینی نهاتی گلم گرچی داود بلینی لنیو کرده نبو پیمانش کندن لشو فیروی گلم پیمانش کن میوانانی خوشویست لسر دعوتی هنرمندان بریاروابو هنرمندی کردو زایالی گورانی رسانی کردی کاغ محمدی مامله میوانی ام آهنگ بید بلان بداخ و باری ناجوری تندروستی مامله هنرمند لمپرو رگری او بجداری بون بویا هنرمندانی بجدار بوی ام آهنگ بور رزدینان لمامله هنرمندو هروا بور رزدینان لسنبول رسنکانی هنری گورانی و موسیقای کردی ام برهمانا کن چپک گولکو پیشکشی مامله هنرمندی کن Thank you.
بخي دعوتي ساقية كاتولي ألا ألا أي ساقي مستان بحقي بيري ميخانة بقردش بين جامي مي بيادي شاوي جانانة أمان أي مطرب مجلس بحقي تاري الروحاني بلا بين المكي ساز كآوي آوري هجرانة أتو أي روحكم ساقي أتو أي عمركم مطرب فيا في ليدا شموني دما دم بين فيمانة بتيري غمزبم لاوين و ظلفم لقردنك بسرها توم ميدان بدل بوتبوم بنيشانة أقر شوكي جمالي تونيا من مستو حيرانم لبرشي بوتبو البلقل شرا بوز بوتفروا شوقي تو يا سرمستا بزوقي تو يا فابستا اقر عارف لك عبيداو اقر كافر لبتخانة لشيريني جمالي تو يا روجي روني ليلايا اقر فرهادي سرقردان اقر مجنوني ديوانا دميشي مستو بيمارم دميك بيهوش وشيارم شكز نازاني دردي من مگر او چاو کالانا هناسی عاشقان بانو گره بی مروتی تا کی بترسی ای گلی نازک بدن لو بای زریانا اگر زلفت وکو من عاشقی روی تو نیا بوچی سرافات یک چوا کوتو تبر پی دستو دامانا ترازا دوگمکی سینی بیاری زلفی هاد غمزا بیان بربول لای چین با خبر بن تیر بارانا وفایی با گلشی سرو بالا شیط و شیدایا وفایی با گلشی سرو بالا شیط و شیدایا وکو قمری دنالینه وکو بلبل غزل خوان Magardish